چولے کوں رت لاتی اے وے، بابے کوں ازماوݨ چاہندو۔ چولے کوں رت لاتی اے وے۔ سئیں شباب خان صاحب، اعزاز اچ تاڑیاں۔ سئیں شباب خان صاحب۔ یار سرکار، میں پہلے وی حاضری ݙیندا رہ ڳیاں، ہݨ وی اعزاز سمجھدے ہوئے چند شعریں دی حاضری۔ جو شاعری تاں ثمر سئیں سݨا ڳن۔ میݙے خیال اچ ارشد صاحب، میݙے خیال اچ وسیب اپݨا سوہݨے سوہݨے نوجوان پیدا کریندا پئے۔ اے تہاݙے رنگ ہن جیڑھے انہیں کوں رنگی پن۔ بہت خوبصورت نوجوان، خوبصورت سوچیں نال سامݨے آندے پن۔ اے ساݙا سرمایہ ہن۔ سرمایہ ہن۔ ساݙا مستقبل ہے نا بھائی۔ آپ کولوں باخبر کرݨا تاں ہس۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سرکار واہ۔ آپ کولوں باخبر کرݨا تاں ہس، نائب اپݨا در بدر کرݨا تاں ہس۔ ہائے ہائے، واہ واہ۔ بے بہا کوں بے بہا ݙیکھݨ کیتے، مختصر کوں مختصر کرݨا تاں ہس۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بے بہا کوں بے بہا ݙیکھݨ کیتے، صدقے۔ مختصر کوں مختصر کرݨا تاں ہس۔ ایویں حاضری دے ٻئے شعر جو، جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں۔ ہائے ہائے ہائے۔ سردار صاحب، جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں، تاں گھݨ وی سینے کوں لئی ودا ہاں۔ ہائے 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 ہائے، واہ واہ۔ جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں، تاں گھݨ۔ تاں گھݨ وی سینے کوں لئی ودا ہاں۔ لکھیندا ٻیٹھا ہے عیب میݙے۔ لکھیندا ٻیٹھا ہے عیب میݙے، میں جینکوں مونڈھے تے چئی ودا ہاں۔ کیا بات، کیا بات۔ شباب خان، کیا بات۔ ولا ولا پڑھو۔ جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں، صدقے۔ تاں گھݨ وی سینے کوں لئی ودا ہاں۔ لکھیندا ٻیٹھا ہے عیب میݙے، میں جینکوں مونڈھے تے چئی ودا ہاں۔ کیا ہی بات ہے۔ میں کیا شے تیکوں سنبھال ݙیواں۔ واہ واہ، واہ واہ۔ میں کیا شے تیکوں سنبھال ݙیواں، میں کیا شے اپݨی بچائی ودا ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ میں کیا شے تیکوں سنبھال ݙیواں، میں کیا شے اپݨی بچائی ودا ہاں۔ ارشد صاحب، تہاݙے نذر شعر سرکار۔ جتھاں کہ توں لوک جھم اتھاہیں۔ ہائے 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 ہائے۔ واہ واہ۔ جتھاں کہ توں، کمال شعر۔ لوک جھم اتھاہیں، میں جتھ ودا ہاں اجائی ودا ہاں۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ کمال، کمال، ماشاءاللہ۔ خوبصورت۔ جتھاں کہ توں لوک جھم اتھاہیں۔ واہ واہ۔ میں جتھ ودا ہاں اجائی ودا ہاں۔ شباب ہوں کوں ودا ڳولینداں، میں جینکوں اندر لکائی ودا ہاں۔ واہ۔ ہاں ہاں۔ مہربانی سئیں۔ ہے اڄ تماشا، ہے کل تماشا۔ ہے اڄ تماشا، ہے کل تماشا۔ ہے زندگی ہک اٹل تماشا۔ واہ۔ ہے اڄ تماشا، ہے کل تماشا۔ ہے زندگی ہک اٹل تماشا۔ اڄاں تاں پچھلیاں بھلیاں نی ساکوں، ولا محبتاں تے ول تماشا۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ پچھلیاں بھلیاں نی ساکوں، ولا محبتاں تے ول تماشا۔ ہاں ہاں۔ تماشے سارے شباب دے ہن، شباب ڈھلدیں ڳئے ڈھل تماشا۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ تماشے سارے شباب دے ہن، واہ واہ۔ شباب ڈھلدیں ڳئے ڈھل تماشا۔ ہاں ہاں۔ جو ایویں سرکار او پاڳل تے غزل پڑھدا پیا ہئی۔ میں سرکار ایویں ہک ݙو شعر پاڳل دی کیفیت دے، جو دل کوں نظر پاڳل کیتے، دل کوں نظر پاڳل کیتے، روح کوں اثر پاڳل کیتے۔ ارشد صاحب شعر لکھݨے جو ڄم پئے جتھاں پاڳل کوئی۔ واہ۔ ڄم پئے جتھاں پاڳل کوئی، اوں گھر دا گھر پاڳل۔ کیا ہی بات، کیا ہی بات۔ ہائے ہائے۔ اوں گھر دا گھر پاڳل۔ شاعر دی تعریف۔ رات گزری پئی اے پاڳل تے ٻیٹھوں۔ آپ پاڳل کیتی ٻیٹھن۔ ظاہر سی ہوں شاعر دی تعریف تھی۔ کمال، کمال۔ ڄم پئے جتھاں پاڳل کوئی، اوں گھر دا گھر پاڳل کیتے۔ واہ۔ توں جو ݙسیندا کیچ پئیں۔ ہائے ہائے۔ واہ۔ توں جو ݙسیندا کیچ پئیں، چوکھا سفر پاڳل کیتے۔ واہ، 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 واہ۔ مہربانی سر۔ کمال، کمال، ماشاءاللہ۔ ݙسیندا کیچ پئیں۔ کیچ پئیں، واہ واہ۔ چوکھا سفر پاڳل کیتے، واہ واہ۔ ہاں۔ ول نی شباب ہݨ آوݨا۔ ہاں۔ ول نی شباب ہݨ آوݨا۔ بے شک۔ آہیں نہ بھر پاڳل کیتے۔ ہاں، ہاں۔ آخر سرکار ہک دا ہک ݙوہڑا۔ واہ واہ۔ تے میں اپݨی حاضری جو کیا ٹکرین ٹکراں مستک کوں، کݙی روہ ٹکرے، کݙی تھل ٹکرے۔ واہ واہ۔ ہاں، ہاں، ہاں۔ کیا ٹکرین ٹکراں مستک کوں، کݙی روہ ٹکرے، کݙی تھل ٹکرے، کݙی دار تے جھوٹے ٹکرے ہن، کݙی سانگ اتے ونڄ ڳل ٹکرے۔ ہاں۔ جے ٹکرین مسئلے ٹکرے ہن، نئیں کہیں مسئلے دے حل ٹکرے۔ اوئیں ٹکرین ڈھیر شباب، مگر نسے اپݨے آپ کوں ول ٹکرے۔ واہ، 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 واہ۔ ساری بھائی دوست۔